أبا كلتها تمقيلهم ننبعلهم كقدادو زي كالو نبارات كونو هلوي مرحة تقراي أبقود داي تمزابلتي استفلالو مرقات كحزو زرعي زلو بفلاي نتتمزابالي كيملس كالكيللونا تبحال نزح مزلو هزبا ويان حرنا تقراي بمدقاف كونا نمخصاص لعل الجام زد صوتلو تمزابلتي وحسنا زي كونا بوتاين ملسن أيفال وحسنة تمزابلت زرقاقت أب عدوم تتمريسوم يوزبل وطتون قتلو زلويو بوغن مرحتي كزيوم محدار تقرايخون بوغن هزباوي ويان حرنة تقراي زقرب كسي منقس فدرال تمزابلتن أب مربتهم كملس دليت يبلون زبليو بتدقاقامي أبز سمع كستات ون منقس فدرال نوعل سلام بريتوريا مليو كفتم زي مدلايدوما تمزابلتي ناب مربتهم كملس هيكالون بز مغنيات نزبتهم حدقاتات تأميت حمامن دحننتن دما اتي قدامي منستر أبي أحمد زمرح ماخلاي منقست حتى تخمزغنا مرحت تقراي وني قلتو أنصارو دما كاب مرحتن شمنياتاتن منقست بلتقنا زوحاب مقلت دما هزباوي ويانا حرنت تقراي نقوداي تمزابلتي كم بوليتيكا مسارحي تقملو زبل كسيو خوينو زقني قوداي تمزابلت حصاص بستحزم مرحت حوحات بمنقاف بلغت زحلفة كوميشنر مرارح راح سقعت حدقا إثيوبيا شفراو تخلا مريم دما تقوداي كم بوليتيكاو مسارحي يخون ملاو يززارب برقت الززاربان فهلما غزي نبركت زبالو عامتات دما تدقاقمتي ببسفلاليو أكلات كبال زتصنحيو كوميشنر مسكل قالو سينا إثيوبيا بسكرابرو على محتات مرحت حوحات نهزب تقراي بتميت مقطع داقماي كم مسارح بوليتيكا يتقاملو ألو خبليو زخصصلو مرحت حوحات نتي أب مصلل تمزابلتي نزركبو مرها قبري سيفتنيت نزقرب سبعو حجزات أب معلو كيوعل يقبرو محلاوم أبتيب قرب أوانا محقوب تمزابلت حصاص زقات أما كونتات مرتع مخانو إدما كم مغنيات ونطقيسو قلبي محبرسب عالم نمسحب أب معسكرات تمزابلت نزركبو قنات زقرب ردئيت بممنطال دراما وبروباغندا يقاو حلونا تبال زخصص حوحات أب مملاس تمزابلتي استفلالو مرقص زحازو نبارات تقارو جنرالات أبالات حيل مكلخال إثيوبيا أب تقراين قزعت تقراين زلو مرقصي الناس حون زخد زلوم تمزابلت بمحاز حتو مريت حين ملسن ناي ولقايت يكون ناي صقدي كالوت بوتاتات حتون تمزابلتي كم تحجاب محاز ملس ملسي لن زبلات جنرال ساموراينوس تمزابلت كم تحجاي تقملو مالو خبليو زسمع زلوم جنرال ساموراي راح زي كونه سبات سابا سفرو زقبرم ودب سمرت ون تكونه حوحات مخنيات تمزابلت خي ملسو يخلكلالو خبل دما اب مغلصتاتو زسفرأيو جنرال ساموراينوس ناي قزعات قداي مسرت سممعنت بريتوريا بزاتان بمرددان كفتسامي قبا تمزابلتي بزي مستادقن كم تحجا غيركا بمحاز مريت مملاس هايك علنا يقباني بل بسب او انتن حسبو مالك حيكونن كن ملسينا زبلو تمزابلتي كم زلو زفلت ايو كم تناي حزاز زبلة تمساسال صقم كيف الدما اتوم تمزابلت ملؤنا مربتهم كملسو كن الربارب علنا يلو جنرال ساموراينو ساب صحابو على محتت حزب تقراي حزون كابناي كونات جننن صبابان كناغفاي قالن بفلاي حدا جنرالات ناتلعلو ندالو يبلو ببوانو نابود بمغلጽ ناتبحالم فخراتات يسمعو يوم حزب دما وقع ايدلن يلؤيو نساتهم غنا كسمعوم اي كالن يبل بركز بلو اب صنتات تقراي تساتفت زنبرون بوغن منግስት ፌደራል ኮይኖም ንትግራይ اب مورار دما لعل اجام زنبروم نبرات مرحت ون انتونو ابز حز ساعات ጉዳይ ትግራይ ይመልከተን እዩና ብሎ ኢድአታውነት ዘርዩ እንትኾኑ በፍላይ ድማ ትግራይ ንኸይትዓብን ከይትልምዕን ቆሪን ሒዝዋ ዘሎ ህዝባውያን ሓርነት እዩ ዝብል ክስታትን ኢዳትን እውን እንዳጥቆም ዝርከቡ እዮም ብርገጽ ሕወሓት ነቲ ዝቐርበላ ክሳት እንትነጽገሉ እንትትከውን ተደጋገምቲ ብወገን ተመዛበልቲ ኾና ኣብ ትግራይ ዘሎ ኩነታት እውን እቲ መሪሕነት ቅልውላው ኣጋጢሙ ናብ ዝሓሸ ብርኪ ንኸይኸይድ ድማ ቆሪን ሒዝዎ ከም ዘለውን ብዝተፈላለዩ መንገድታት ክግለጽ ዝጸንሐ እዩ ሎሚ እውን ግን መምዝባል ይቅጽላሉ ካብ ምዕራብ ትግራይ ካብ ጸለምቲ ናብ ሱዳን ተሰዲዶም ዝነበሩ ብምኽንያት ኣብ ሱዳን ኣጋጢሙ ዘሎ ጸጥታው ጸገሙ ናብ ትግራይ ዝምለስ ዘሎ በዝሕ ተመዛበላይ ይዝውስኽ ዘሎ ኣብ ትግራይ እኹል መዕቆብ የለን እቶም ተመዛበልቲ ምስ ሕብረተሰብ ተሓዊሶም ኣብ ህንጸቶም ዘይተዛዘመ ኣባይቲ ኣብ ኣብያተ ትምህርቲ ብምንባር ከርፋ ሕይወት እዮም ዝሕልፉ ዘለዉ እንተኾነ ግን ኮሚሽነር ኣመራርሓ ስራሕ ስጋት ሓደጋ ኢትዮጵያ ብስሩዕ ማእኸል መዕቆብን ዘየለዎም ኣብ ካብ 2016 ኣትሒዙ ኣብ 5 ወረዳታት ንዝነብሩ ተመዛበልቲ
ተመዛበልቲ ኣብ ረድኤት ከካተት ብዘይምኽኣሎም ኣብ ከቢድ ፀገም ወዲቖም ከም ዝርከቡ እዩ ዝኸስስ። እዚ ዘይፍትሓውን ዘይሕጋውን መምርሒ ዝበሎ ክዕረብ ተደጋጋሚ እኳ እንተሓበረም ክሳብ ሕዚ መፍትሒ ክወሃብ ብዘይምኽኣሉ ብዙሕ ተመዛባላይ ንሕማምን ሞትን ተቃሊዑ ዘሎ። ኣብ 2024 ኣብ ዝተኸይደ ዳህሳስ ኣብ ትግራይ ልዕሊ 2 ሚልዮን ፈረቓን በዝሒ ህዝቢ ረድኤት ዘድልዩ ምህላው ዝተኻየደ ሓደ ሃገራዊ ዋዕላ ዝቐረበ እንትኸውን ድማ ኣዘዝትን ሰሙያን ፌደራል መንግስቲ ከምኡ እውን ወሃብቲ ረድኤት ናብ ትግራይ ብኣካል ብምምፃእ ዝተረድእዎ ከም ዝኾነ ኣብ ትግራይ ዘሎ ፀገም ካብ ብሃገር ሰጊሩ በብርኪ ዓለም ዝፍለጥ ይብሉ ድማ ዘዛረቡ ኣብ ትግራይ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኣብ ከተማታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝነብሩ ብዘይገለ ድጋፍ ዝተመለሱ ተመዛበልቲ ብድምር ትግራይ ዘሎ ፀገም ብሃገር ሰጊሩ በብርኪ ዓለም ዝፍለጥን ብምዃኑ ኣብ ትግራይ ኣብ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኣብ ከተማታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝነብሩ ብዘይገለ ድጋፍ ዝተመልሱ ተመዛበልቲ ኣብ ልዕሊ 1,700,000 ህዝቢ ወሪዱ ዘሎ ሓደጋ ልዕሊ ዓቕሚ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብቲ ከባቢ ዝርከቡ ዘይመንግስታዊ ትካላት ምዃኑ እውን ዝፍለጥ እዩ። ኣብ ልዕሊ እቲ ነቲ ዝርከብ ሓገዝ ናብ ህዝቢ ንምብፃሕ ኳስ ከቢድ ሕፅረት እንዳድን ካልእ ዓንቀፍ መሓልኻን ኮይኑ ዘሎ ካብዚ ብምብጋስ ግዚያዊ ምምሕዳር ትግራይ መንግስቲ ፌደራል መንግስቲ ክልል ኢትዮጵያ መላእ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ትግራይ ብሓፈሻ ኣብ ኢትዮጵያ በብርኪ ዓለም ዝርከቡ ትካላት ወሃብቲ ረድኤት ድማ ነዚ ብኩናትን ብሓደጋን ተፈጥሮም ኣብ ፀገም ዝርከብ ህዝቢ ትግራይ ኩሉ መድያዊ ሓገዝ ንምግባር ዘይተሓለለ ፃዕሪ ክገብር ፃዊዒት እናቐረበ ዝርከብ እዩ። መሰረታዊ ፀገም ተመዛበልቲ ዝፍታሕ መሰሎም ተኸቢሩ ውሕስ ብዝኾነ ኣገባብ ናብ መረበቶም እንትምለሱ ጥራሕ ዘይኾነ ጥራሕ ምዃኑ እንትፍለጥ ኣካላት መንግስቲ ፌደራልን ክልልን ማሕበረሰብ ዓለምን ንመስርሕ ምምላስ ተመዛበልቲ ተግባራዊ ክገብሩ ድማ ፃዊዒት እውን እናቐረበ ዝርከብ እዩ። እዞም ክስታት ግን እናቐፀሉ ዘለዉ እንትኾኑ ውሳነ ሕወሓት ኮነ ግዚያዊ ምምሕዳር ትግራይ እውን ሎሚ ይኹን ፅባሕ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ እንትኾይኑ ውሕስ ናብ ዝኾነ መነባብሮ ኢና ክንልእኾም ዝብል መርገፅ ዘስምዑ ዘለዉ እንትኾኑ ብዝተፈላለዩ ጀነራላት ብዝተፈላለዩ ኣብ ብወገን መንግስቲ ፌደራል ኮነ ብወገን ትግራይ ዘለዉ ጀነራላት ድማ እንተስ ብስምምዕነት እንተስ ብሓይሊ ግዛኣትና ክነመለስ ኢና ዝብሉ ፈኸራታት እውን ቀፂሎም እዮም። ራራ ሚድያ ጥበብ ይመርሕ።